اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم ساز اٿئي الله، تنبورو اٿئي زبان، ذڪر ڪر تنهنجو، جيڪو مٽ آ پنهنجو پاڻ، انهيء جي واکاڻ ڪيان ڪهڙن لفظن سان. آيل معزز مهمانن کي، قابل احترام استادن کي ۽ منهنجن پيارن شاگردن کي منور جمالي جي طرفان السلام عليڪم، جيئي سنڌ، جيئي لطيف، حق موجود، رام رام، بلڪه دنيا جا سڀ سلام. جناب اعليٰ، آئون پنهنجي تقرير جو آغاز هن شعر سان ڪندس، وٺي هر هر جنم وربو، وٺي هر هر جنم وربو، مٺا مهراڻ ۾ ملبو. ختم اونداهي ٿي ويندي، چٽي چانڊراڻ ۾ ملبو. پنهنجي جا جنگ آ جاري، سا ٿيندي نيٺ سوڀاري، مري ويندا مڙئي ماري، سچي سرهاڻ ۾ ملبو. جناب اعليٰ، اڄ جنهن مقصد لاء اسان هتي گڏ ٿيا آهيون، ان جو مقصد محفل موسيقي ملهائڻ هرگز نه آهي. ان جو مقصد جشن ملهائڻ هرگز نه آهي. ان جو مقصد اهو آهي ته سنڌ جي ثقافت کي اجاگر ڪرڻ، ڇو ته ثقافت ئي قوم جي وجود جو اظهار آهي. جناب اعليٰ، سنڌ اهو خطو آهي، جنهن جي ثقافت ۽ تاريخ ايتري ته پراڻي آهي جو مان ته ڇا دنيا جا ليکڪ لکندا رهن، بيانن ۾ بيان ڪندا رهن، مگر پوء به منهنجي سون ورڳي سنڌ ڌرتيء جي ثقافت کي بيان نه ٿا ڪري سگهن. جناب اعليٰ، اسين خوش نصيب آهيون جو اسين سنڌي قوم آهيون، اسين سنڌو درياهه جا مالڪ آهيون. موهن جو دڙو اسان جي 5000 ورهين جي سالن جي تاريخ رکندڙ آهي. ڪارونجهر، جهنگ جهر سڀ اسان جا آهن. ڪراچي اسان جي دل آ، سنڌ اسان جي سسي آ. سنڌي تاج واري ٽوپي، هي اجرڪ، هي پٽڪو، هي ڪهاڙي صدين کان اسان جي ثقافت جي نشاني رهي آهي. جناب اعليٰ هن ڌرتي پنهنجي ڪک مان هميشه عالمن، صوفين، شاعرن ۽ اديبن کي جنم ڏنو آهي، جن هميشه امن، پيار، رواداري ۽ ڀائيچاري جو درس ڏنو آهي. ان جو ثبوت موهن جي دڙي مان مليو آهي ته اڄ کان 5000 سال اڳ سنڌي پرامن ڌرتي رهي آهي. جناب اعليٰ هڪ ته اسان جي ثقافت قابل فخر ثقافت آهي. مومل جي ماڙي جهڙي سنڌ، نوري جي نوڙت جهڙي سنڌ، دودي جي دليري جهڙي سنڌ، ڀٽائي جي بيتن جهڙي سنڌ، قلندر جي نگري جهڙي سنڌ، تنهنجي سنڌ، منهنجي سنڌ، تنهنجي منهنجي خوابن جي سنڌ. ڪوئي ڪوئي رک ۾ چمڪو، ڪوئي ڪوئي چڻگ سمان، اڄ به دودو ڌوڙ ۾ بيدڙ دريا خان، اڄ به ڪوئي. اڄ به بلاول ٿو وجهي گهاڻي ۾ گمسان، اڄ به سامهون سينگ جي آهي مڙس ڪو مهان، ٿيندي سنڌ زبان ويندا ڏينهن نه ڦير جا. جناب اعليٰ هي سنڌ جو شعور، سنڌ جو مستقبل، سنڌ جو فيوچر. اچو ته هڪ خواب ڏسون ۽ ان خواب جي تعبير لاء وڏي جدوجهد ڪيون. هڪ اهڙو خواب، اهڙي ڌرتي جو خواب، اهڙي سنڌ جو خواب جتي امن ۽ ڀائيچارو هجي. هڪ اهڙي سنڌ جو خواب، اهڙي ڌرتي جو خواب جتي ڪا به عورت نام نهاد غيرت جي نالي تي ڪاري ڪري نه ماري وڃي. هڪ اهڙي سنڌ جو خواب، اهڙي ڌرتي جو خواب جتي اسان سان گڏ رهندڙ هر مذهب توڙي ڌرم جا رهندڙ ماڻهو اسان سان گڏ محفوظ هجن. هڪ اهڙي سنڌ جو خواب، اهڙي ڌرتي جو خواب جتي سنڌ جي ٻهراڙي جي ٻارن کي اعليٰ تعليم مليل هجي. هڪ اهڙي سنڌ جو خواب، اهڙي ڌرتي جو خواب جتي ڪو به سنڌ جو ڪونڌر پٽ ناظم جوکي جيان پکين جي حقن جي ڳالهه ڪندي وچ روڊن تي نه ماريو وڃي. هڪ اهڙي سنڌ جو خواب، اهڙي ڌرتي جو خواب جتي ڪو به صحافي حق سچ لکڻ تي شهيد جان محمد مهر جيان وچ شهر ۾ گولين جو کاڄ نه بڻجي. هڪ اهڙي سنڌ جو خواب، اهڙي ڌرتي جو خواب جتان حضرت امام حسين عليه السلام کي به امن جي خوشبو آئي. ته آخر ۾ اچو ته پنهنجي ڌرتي ماء سان محبت جو وچن ورجايون ته مون کي سنڌ جيجل جو آهي قسم ته. ته جيسين آهي سينو ۽ سيني ۾ دم، تي سنڌ خاطر سر ڀي قلم، لاٽ ٻرندي رهي، ساٿ هلندو رهي، نوجوان ساٿيو، سنڌ جا وارثو، السلام عليڪم، جيئي سنڌ، جيئي لطيف سرڪار، جيئي عام انسانيت.